کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے۔ چوہدری زہیب، لالے، شاہ جی، قمبر بھائی، لالیو، اللہ دی قسم ہے، جݙاں اے میں استائی لکھی ہے نا، اے میݙے سر تے ݙو قرآن ہن۔ میکوں انہاں قرآناں دی قسم ہے، میں اپݨے آپ کوں آکھیا، ویری نائس وسیم عباس۔ جݙاں میں سطر لکھی ہے نا، میکوں قسم، میں اپݨے آپ کوں داد ݙتی، میں کہیا، گڈ یار، ویری گڈ۔ استائی تاں سݨو، ایں توں خوبصورت استائی ہو ہی نہیں سڳدی۔ کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے، علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی اے، علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی اے، علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی اے۔ گھر علی دے منظر عجب ہے، گھر علی دے منظر عجب ہے، ایویں لڳدا ہے 13 رجب ہے۔ ہتھ اچے حیدری، مل کے نعرہ حیدری۔ ایویں لڳدا ہے 13۔ اگر تساں، تہاݙے ایں ویلے جاڳ جاڳ کے، اللہ کرے تساں ٹھیک ٻیٹھے ہووو، تہاݙے ایں ویلے پورے فل دماغ کم کردے پئے ہن۔ اوکے، ساری رات the expert مجمع، شاعریاں سݨ سݨ کے، قصیدے سݨ سݨ کے، اتھاں ایں ویلے تساں فل تیار ہو۔ ایویں لڳدا ہے 13 رجب ہے۔ میں اڳلی سطر پڑھݨی ہے، میکوں داد مل ڳئی تاں میں سارا سال خوش رہساں۔ میں پیا پڑھدا، گھر علی دے منظر عجب ہے، لڳدا ہے 13 رجب ہے، ݙو علی ہن، ہک لقب ہے۔ ہائے، ہائے، زندگی ہووے، بڑی مہربانی۔ اڳلی ڳل سݨائے، ݙو علی ہن، ہک لقب ہے۔ ݙو علی ہن، ہک لقب ہے۔ او لقب کیڑھا ہے؟ گھر علی دے منظر عجب ہے، ایویں لڳدا ہے 13 رجب ہے۔ ݙو علی ہن، ہک لقب ہے، ݙو علی ہن، ہک لقب ہے۔ اے سخی ہے، او وی سخی ہے۔ بابا، اتنی دیر دے ݙیہدے کھڑے ہو، کیا ݙیہدے ہو؟ علی فرمیندن، وقت آسی، کمبسی زمین، جیں ݙیہاڑے لڑیا سفینے۔ تھک ڳئے ہو؟ تھک ڳئے ہو؟ علی فرمیندن، وقت آسی، کمبسی زمین،